K T V world of news يعني خبرن جي دنيا. السلام عليڪم ناظرين مان آهيان سڌير احمد کٽراڻي اوهان ڏسي رهيا آهيو K T V web news پيش آهي هن وقت جي اهم خبر. ڳڙهي ياسين ۾ فلاحي تنظيم هوپ پاران مفت طبي ڪئمپ لڳائي وئي. تفصيلي خبر موجب ڳڙهي ياسين شهر جي مين پرائمري اسڪول ۾ ڪراچيء جي فلاحي تنظيم اين جي او هوپ پاران مفت طبي ڪئمپ قائم ڪئي وئي، جنهن ۾ ڪيترن ئي ٻوڏ متاثر علائقن جي ڳوٺاڻن جي طبي چڪاس ڪئي وئي ۽ مفت دوائون تقسيم ڪيون ويون. ان موقعي تي ڊاڪٽر قيصر ٻڌايو ته هوپ هر ضرورتمند جي سهائتا ڪندي آهي، اڄ ڳڙهي ياسين شهر ۾ ڪئمپ قائم ڊائريا ۽ گيسٽرو جي مريضن ۾ دوائون تقسيم ڪيون آهن. هلندڙ ڪئمپ ۾ سنڌ جي وقتي گورنر آغا سراج خان دراني جي فرزند آغا شهباز خان درانيء به ڪئمپ تي پهچي ڊاڪٽرن ۽ انتظام سنڀاليندڙن کان معلومات ورتي ۽ هر ممڪن سهڪار جو يقين ڏياريو. ڪئمپ جا انتظامات سنڀاليندڙ ڊاڪٽر نياز احمد ڏهر صحافين کي ٻڌايو ته ڪراچيء جي ڊاڪٽرن اسان جي شهر پهچي مسڪينن مريضن جي علاج لاء بهترين اپاء ورتا. هن وقت تائين 400 جي لڳ ڀڳ مريض طبي معائنو ڪرائي دوائون وٺي چڪا آهن. اسان جي ڪوشش آهي ته تعلقي جي ٻين ڳوٺن ۾ به ڪئمپ قائم ڪريون. خبرن جي دنيا.